ڦاٽندي تو واري اها سدوري، جڏهن اهو خير سان پٽڙو ڄڻندي آ ۽ تون به نانو ٿيندين، پوء هاڻي حلالي هجي يا حرامي، نانو ته ٿيندين نه تون. توبه توبه الله منهنجي توبه الله سائين الائي ماڻهو ڪيئن پيا هلن توبه توبه. ڇو ادي خير ته آهي نه مون کي ڏسي ڪري توبه پئي ڪرين. پٽڪو ته واهه جو ٻڌو اٿئي ها پر ادا اهڙي پٽڪي ٻڌڻ کان ته ماڻهو ٻڏي مري ته ڏاڍو سٺو. ڀائي مرادي مون سان بدتميزي نه ڪر زبان منهنجي وات ۾ به آهي. آئون توسان بدتميزي ڇو ڪندس نه نه منهنجي مجال تون ته وڏو غيرتمند پيء آهين ۽ تڏهن ته اهو پوتڙي جو ست وٽ ڏئي پٽڪو ٻڌو اٿئي نه شهپر وٽي پيو هلي. ها مرادي مان غيرتمند آهيان پٽڪو ٻڌي شهپر وٽي گهمندم توکي ڪهڙو اعتراض آ؟ واهه جي غيرت اٿئي واهه جي غيرت اٿئي چوي ٿو منهنجي سدوري کير سان ڌوتل آهي ڀڳي ڪانه هئي اغوا ٿي هئي يا اغوا ٿي هئي. آخر توکي پيٽ ۾ سور ڪهڙو آ ڦاٽ به کڻي. ڦاٽندي تو واري اها سدوري جڏهن اهو خير سان پٽڙو ڄڻندي آ ۽ تون به نانو ٿيندين پوء هاڻي حلالي هجي يا حرامي نانو ته ٿيندين نه تون.